فلفل تيفي سلام وسناي أب كل كرنعات عالم بمخوان مدبات فلفل تيفي تكاتاتولو كبراتن كبرانن كما يتخونا نلومون كم تلمود زتفل علي مدبات حزنا متين لنا اتوم مدبات انتاي مسلو حبيرنا نكاتاتل كبراتن كبرانن كم اون دكريمي سابسكرايب بمهرام أبالات بيتسب فلفل تيفي خدكونو داقي مبتحتنا يعدم مبارنا بتمدبات كبلوكم داقي مسناي مكتتال قديمه بزلو حصرتي مدبات كجمر مودان جيوبوليتيكاوي زمدناتات قيح بحري كيدان إيرترا جبتي سوماليا سعود عرب تركي سوماليا جيبوتي زبانا امودان ابزركبوله موت سلامنتاي ازي ناي هاغرات وشمط فارس بزحي وطمقلقل ابز خبابينا كغرمنا يبولون بلكع امونغو هاغرات وشمط فارسن قيح بحرن بقوندو دما سعودن اماراتن كاب غزي ناب جيوبوليتيكاوي قرقوس كاتوا نعزبن علنا إذا ما بتي سعود عرب بتصبيب حقوا وشمت فارس قريفة بقفح أفدقك أي بحري قفح ربحة أنا من رقاقات ناي جيوبوليتيكاوي ربحة أن تأتأن بوليسي سلا زمع عراري ترايو سلوساوي ركبات زوبانا زوبا كرنن كأي بحرن سلوساوي ركب مرحتي إيرترا قبطن نكسنت سعود عربن أب أوان قديات مودان جيوبوليتيكاوي زمدناتات كأي بحري كم أوان أب قرن أفريقيا أب آزيو استراتيجيكاوي ركبات مزتاي أب زمت زلو أوارح أب رياض ركباتن سممعاتن ككايد كبل حدا كاب عبيتي غازيت إنياتات السوات أحمد عثمان قليتسو طبب دبلوماسي ركاتيو نقفا بريس مبصح منستر قديات وصاي سعود عرب اب قبطي حموشته طريق 2025 بريزيدنت عبد الفتاح السيسي بمنستر قديات زمرح لؤخ سعوديا تقبلوا ازراريبو اب تسفح اخيبا كلتين هاغرات بقدم تختل ابريادن كايرون ببوانو زكايدو ناي ممخخار مدبات زتقالله كلتي او قدياتن حبراوي اقداسنتن زلووم زوباويان قديات بفلاي اواناوي معبالتات سودان فيدرالاوي ريبابليك صوماليا كوم اون صتا قاي بحر املكيتهم عميق زتا اكايدوم وحد إيو أنت بالكواس مليسات وقسمو منيستر زيانا إيرترا نهوتتنا سرعات باتوميك بارتي أزي اواناوي مرسيهيبو اللو تويت ريتويت اندا قبرنا ناب كلو نبات حيو هزبي إيرترا نايورارن قبتنان سسعتي يبولون هالي وون أيفلتن ناتنا أين هبن زيناتنا أين دلن صنوع متكلاوي الرأي يو نتوم زيناتهم زلولي كساب أفدق بيتهم يساقوقوم دروتن مسنا عدما وطرو مسنا قحيو شعبي أكو عنان أجندات رحنا هبوم نقفا بريسي كاب كبابي رأس رأسهم وطري جيبوتن سوماليلاندن أبزل على ترزوبة حيو إسرائيل نسوماليلاند أفلط أدحر مهابا سوماليلاند فقار سرح أير جيبوتي دحر مسراز زمدنا سوماليلاندن جيبوتن أبزل حتى درجة بتحيو الله جيبوتي نتي إسرائيل زوصرت تسقمتي بقلطف نتيجاتو بقلت دما من سوماليا وجينا أبزل حلف سومون كلتي أموجنات نناتهم وكلتومن بمتوع وقعوي تمدوم دو بمبال نتوطري زيادة أجاريدو الله منغستي سودان مس إثيوبيا زداوبو كبابيتات عطيو منغست سودان مس إثيوبيا زداوبو كبابيتات كم زعطوو منغستاوي معكن زينا اتهاجر غليصن ابز حلفه معلتات منغست سودان نتروب زعطوو إثيوبيا نملشا جانجاوي نزي حغاوي منقسقاس اطوار اطفارسن بإثيوبياوያን كموصون زخل تጻبؤن مقطصار زعلمه مخاني يزغلط زي كمزيلو اندهلوون وطري سودانن إثيوبيان سودان وتهدراتا نابدوبات إثيوبيا تتصقع مهلاوا تغليصو الله سراويت سودان بوزا حيلي ناب بولي نايل غزات انقساقيسو الله بمنغدي مدني ناب دمازين غصوم انقساقيسووم الله نتمس إثيوبيا زلو دوب عطيو اب تطنققون الله هتصان قلع بشاشا ساعاتو زاخله يزمسل كابزي بمقصالون بلصقنا كمعلتاو حاسوت نام ناي ساعاتات حاسوت وريدو الله
እዝን ኢትዮጵያ ይመርሓ ኣለኹ ዝብል ተለኣኺ ናይ ሕቡራት ኢማራት ዓረብ ለኣኺቱን ምሕጓዝ ዝበዝሐ ክፋል ናይ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኤርትራ ናብ ድባቱ ብምእታው ትማሊ ሓድሽ ካርታ ዘርጊሑ ነይሩ ነቲ ብግብሪ ኣባይታ ንምትግባር ዓቕሚ ዘይብሉ ተለኣኺ ስርዓት ብካርታ ኣብ ሶሻል ሚድያ ከተግብሮ ይፈቲኑ እንተኾነ ግን ካብ ናይ ሰዓታት ዘይሓልፍ ናይ ሚድያ ጫውጫውታ ካልእ ዝፈጠሮ ጣቋ የብሉን ካርታ ብምልዋጥ ንናይ ሰዓታት ህዝባዊ ሃልክውን እንተኾነ ከም ዘይዋጽኦ ስለ ዝፈለጠ ድሮ ክስልበጥን ክወጽእ ዘይነበረዩ ክብል ድማ ይስማዕ ኣሎ ኣብዚ ቀጺለ ዘስዕበልኩም መደብውን ክገልጾየ ስለዚ ኣብዚ ድሒረ ዝገልጸልኩም እቶም ነዚ ምስሊ እዚ ጠቂዖም ዝነበሩ ገጻት ፋና ቴሌቪዥን ኢትዮጵያን ኣልጊሶም እዮም እዚ ንሰሙናት ዝጸንሕ ሓሶት ዝዝርግሕ ዝነበረ ናብ መዓልታት ዝወረደ ሕጂ እሞ ውድቆቱ ኣዝዩ ናብ ዝኸፍእ ኣብ ዝወርደሉ ዘሎ ንሰዓታት ጥራሕ ዝጸንሕ ናይ ሓሶት ዜና ምርኣያ ውድቆቱን እቲ ዘይተርፍ ምብትታን ሃገሩ ምቕራቡ ዘመላኸተ እዩ ኣባላት ሰልፊ ብልጽግና ምርኮኛ ጀነራላትን ናይ ሚድያ ሰራዊትን ካብቲ ዝሕዝን ኣብ ውሽጢ ኢትዮጵያ ትበሃል መስትያት ኮይኖም እዮም እምኒ ዝውርውሩ እቲ ምስብባር ምብትታን ብቆንዱ ኣብ ኣፍ ደገ ገዝኦም ኮይኑ ይኩሕኩሖም ከም ዘሎ ገና ኣይተሰወጦምን ሻዕብያ ኪኖ ምቅልጣፍ እዚ መስርሕ ምብትታን ድሕሪ ሕጂ ንድሕነት ኢትዮጵያ ዝኸፍሎ ዋጋ የለን ምንጪ ናቕፋ ፕረስ ስበረኸይ ደረጃ ዕብዳኑ ነቶም ዘዕተቕዎ ነቶም ዝኸደኑ ወሰኦም ረሲዕዎ ምስጋንን ወጊኑ ቱታምበር ጀሚሩ ንሰይጣን ኣሚኑ ዕንዱ ነገርዩ ኣጊዱ ከምቲ ቅድም ኢለ ዝገለጽኩልኩም ክቡራትን ክቡራንን ነዚ መስሓቅ ዝኾነ ተግባራት ስርዓት ቆልዓ በሻሻ ብሰፊሕ ዝገለጾ ሚካኤል እምባየ ኣራንሺ ኤሪላይን ፔጅ እዩ ስለዚ ናብዛ ኣዝያ ገላጺት ዝኾነት መደብ ከብለኩም ደጊመ ሰናይ ምክትታል ብጌጋታት ህዝባዊ ግንባርን ሕወሓትን ደርግን መይቱ ይትንሳእ ኣሎ ኣምሓራይ ዲኻ ትሸንዳ ሓዲኻ ማሕራይ ኣድጊ ኮማንዲስ ጠይቂ ንፈልጦ ዘይብላ ክንደርፍን ከለና ደርግ ማለት ኣምሓራይ ኮይኑ ዝስማዓና ዝመስለና ዝነበረ ይመስለናን ይስማዓናን ጥራይ ግን ኣይኮነን እቲ ዝጸንሐና ትራኸ ከምኡ እዩ ንሱ ድማ ኣብ ልብና ሓዲሩ ኣብ ኣእምሮናውን ብደሚቕ ተቐሪጹን ክገርመኩም ነቶም መዘናይን ነቶም ብዕድመይ ካባይ ዝንእሱን እዩ እዚ መዘኻኸሪ ነቶም ኣያታትና ከም ዝኸማና ባሃሰሰ ለባም ዝኣምኑውን እዚ መዘኻኸሪ ክፈልጥዎ ይግባእ ጽቡቕ እዩ መራሒ ስርዓት ደርጊ ዝነበረ መንግስቱ ሃይለማርያም ክንድፍረ ኣድሪ ናይ ኣምሓራይ ዘርኢ የብሉን መንግስቱ ሃይለማርያም በቡኡን በዲኡን ኦሮሞታዩ ገሪምኩም ዶ መሊሱ ክገርመኩም እዩ ካልኣይ ዝለዓለ በዓል ስልጣን ስርዓት ደርግን ምክትል መንግስቱ ሃይለማርያምን ዝነበረ ፍስሐ ደስታ በቡኡን በዲኡን ተወላዲ ዓድዋ ትግራዋዩ መንግስቱ ፕሬዚደንት ፍስሐ ደስታ ድማ ምክትል ናይ ፕሬዚደንት ናይቲ ዝደምሰስናዮ ግን ድማ ብጌጋታት ናይ ውድባት ህዝባዊ ግንባርን ወያነን ሕወሓትን ካብ ሞት ዝትንስእ ዘሎ ስርዓት ደርጊ እዮም ነይሮም እዚ እዩ እቲ ኣምሓራይ ንብሎ ርእሲ ናይ ደርጊ ቃልሲ ኤርትራ ናይ ባዕዳዊ መግዛእት ሕቶዩ ነይሩ ስለምንታይ ኣምሓራ ዝብል ሰብካ ብተጋድሎ ሓርነት ኤርትራ ንበሎ ብህዝባዊ ግንባር ኣብ ኣእምሮ ኤርትራውያን ከም ዝቕረጽ ተገይሩ ብፍጹም ጉጉዩ ኣብ ቃልሲ ውድብ ወያነ ሕወሓት እንተዳ ኸይድና እቲ ቃልሲ ወፃዓ ብሄረ መሰረት ዝገበረ እዩ ብሄራዊ ወፃዓ እንተዳ ኣሎ ብጭቡጥ ልዕልና ዘለዎም ንኻልኦት ብሄራት ዝረግጽ መሰሎም ዝመንዝዐ ካልእ ብሄር ኣሎ ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ብፍላይ ከዓ ኣመሰራርታን ኣካባውናን ስርዓት ደርጊ ኣምሓራዊ ድዩ እንተዳ ሓቲትና እቲ መርሚረን ተመራሚረሉን እቲ መልሲ ፍጹም ዝብል እዩ ስለምንታይ ነቲ ህዝቢ ብኸምኡ ሰቢኹም ዝብል እቲ መልሲ ብዙሕ ምምርማር ዘድልዮ ኣይኮነን ነቲ ህዝቢ ከምዚ ኣብ ቀረባ ዓመታት ብጭቡጥ ዝረኣናዮ ብማዕበል ንምልዓል እዩ መንግስቱ ሃይለማርያም ዝመርሖ ትግራዋይ ወዲ ዓድዋ ፍስሐ ደስታ ምክትሉ ብእኒ በዓል ጀነራል ሑሰን ኣሕመድ ዝምራሕ ሰራዊትን ብኸመይ መንገዲ ኣምሓራይ ኮይኑ ክርዳእኒ ፍጹም እውን ኣይክእልን ኣብ ኢትዮጵያ ብሄራዊ ጭቆና ነይሩ የኣማራ ገጂ መደብ ዝበሃል እውን ብፍጹም ጉጉዩ እዚ ሓደ ካብቲ ንጥፋኣት ሰሜናውያን ባብ ዝኸፈተን ንናሓድሕድና ኣቃቲሉ በላዓ ዝፀዋዓልናን ሓሳብ እዩ ኣብዚ ጉጉይ ዝኣምሓራ እንታይ እጃሙ እንተዳ ሓቲትና ምንም ዝብል መልሲ እዩ ስለዝኾነ ፖለቲካና ክዕረዩ ዘለዎ كنحصرو درجي أمحرا أينبرن أمحرا جزائي أينبرن ناب إرترا يكون تجري سرعة درجي زوج كلهم تولارو أمحرا كم أم حدرتين بولو كال سلازم الدبو بحث سلبام ناي أمحرا مجزاتي مبال درجي مخنصرو بفوتسم جوجيو بزعبات تجرين تجرن أفهم لين خزارب قربي خبدنيو أب إرترا جن إثيوبيا مالت أمحرا نزبل أتحساس بس لزنبرن نايو أب إثيوبيا كينو أمحرا تجرن جراجين بهراتون مهلاهم زفلت أزيو حديو قال شانكلا أنبلوم أنتايو بهراتهم زين فلت وتهدرات نيروم كينوزي 7-8 بهرات كم زلو نفلت أين برنان ناب حمرت من الأختيك السجاجر حمرت صحفي بمسوقتنا زلمسسنايون بجيجاتات ودبات هزباو جنبارون ويان حوحتن كاموت بمثنساء تمريسو كدمسسنا نزوج بعلنا زلو داغماوي سرعات بزعبو قال خبل حسابي كفسس سلا زلولوخيه
እዞም ሎሚ ካብ ማዕሙቅ መቃብር ስዕረት ብምትንሳእ ንመዘወር ሓይሊ ፖለቲካዊ ስልጣን ኢትዮጵያ ዳግማይ ተቆጻጺሮምን ኣብ ኩሉ መድረኻት ዝፍክሩን ዘጓዕብዑን ዘለዉ ናይት ማሊ ምውታን ናይት ማሊ ምሩኻትን ናይት ማሊ ልቕለቕቲ ስረ ናይት ማሊ ዝኑባት ናይት ማሊ ዑርባት ሕልና ናይት ማሊ ውድቃት ብሞራል ናይት ማሊ ብሰብኣውነት ብምሕረት ነጻ ዝተለቁ ናይ ሎሚ ህያውያንን ክበር ንበር ዝበሃለሎም ዝስገደሎም ዝተሓፍሩን ዝፍርሑን ደርጋውያን እዮም እዚ ከመይ ኣቢሉ ይኸውን ኢልና ክንሓትት ክንመራመር ግቡእ እዩ እትመልሲ ብጌጋታት ዝመጹ እዮም እዞም ንሪኦም ዘለና ደርጊ ኣምሓራ ንበሎም ተጋሩ ሶማሌ ኮነ ደቡብ ወላይታ ሲዳማ ካምባታ ወዘተ ንግዚኡ መሓፍስት እዮም ኩሎም ተደሚሮም ከም ኣብ ኩንታል ዓተር ዝርከብ ንጣር ቁንጣር ዓይነ ዓተር እዮም ከምቲ ኣቀዲመ ዝቐመጥክዎ ኢትዮጵያዊ ብዛዕባ ኢትዮጵያዊ ሕቶ ኢትዮጵያዊ ጉዳይ ንምምሳል ዝጥቀመሎም ከም መጎልበቢ ነቲ ሰራምን ስውርን ኣጀንዳኦም እዮም እቶም ብቐጻሊ ኣብ ሜድያ ናይቲ ስርዓት እንሪኦም ኣጋፈርቲ ናይ ብልጽግና ኦሮሞ ከም በዓል ተመስገን ጥሩነህ ከም በዓል በለጠ ሞላን ከም በዓል ሙስጠፌ ከም በዓል ኣወል ኣርባዓን ዕንዴን ከም በዓል ጌታቸው ረዳ ከም በዓል ጀነራል ጻርቃን ከም በዓል ጀነራል ዮሐንስ መንጋግን ከም በዓል ኣገኘው ተሻገር ወዘተ ብዕላማ ዘይኮነ ብረብሓ ዝተደለሉ ኣብ ኣዲስ ኣበባ ገዚፍ ሃብቲ ዝፈጠሩን እዮም ገለ ከም በዓል ገብረ ኣስራት ዝበሉ ድማ ብቂምታ ሻዕብያ ዝዓወሩ እዮም ኩሎም እዞም ዝጠቀስኩዎምን ንዕኦም ዝመስሉን ብብልጽግና ኦሮሞ ዘይተኣምኑ ኦሮሞ ክሳብ ዝደልዎ ናይቲ ዝሓንከሶ ሃጓፍ መጻን ሕሙርኩስ ምዃኖም ኣዳዕዲዖም ይፈልጡ እዮም ነገር ከብድን ከዕቦ ሃብትን ህርፋን ስልጣንን ክሒን ማርክሲስታዊ ቂምታን ምትህልላኽን ግን ነቲ ሓቂ እንዳፈለጥዎ ኣብቲ ዝወደቕሉ ረግረግ ጭቃ ክድዓት መሪሶም ክቋማጥዑ ዝመረፁ እዮም ናብቶም ካብ ማዕሙቕ መቃብር ዝተንስኡ ምዉታን ነበር ንመለስ ኣሞንጎ እቲ ዝቐተልናዮ ደርግን እዚ ካብ ምዉታን ማርክሲዝም ዝትንስእ ዘሎ ደርግን መሰረታዊ ፍልልያት እዮም ዘለዎ ብሓባር ተሰዊእና ዝደምሰስናዮ ደርጊ ላቀይባ ይኹን ድቃል ዘይነበሮ ውፁእ ኢትዮጵያዊ እዩ ኢትዮጵያዊ እንዳዘመረ ኢትዮጵያዊ ኮይኑ ተዋጊኡን ኢትዮጵያዊ ኮይኑ ተደምሲሱን ኢትዮጵያዊ ኮይኑ መይቱን ተቀቢሩን እዚ ሕጂ ብጌጋታትና ካብ መቃብር ተንስኡ ዘጓዕብዕ ዘሎ ድማ ኢትዮጵያውያን ንዑ ከም ፈውስ ቁሪ መደረብታ ካቦት ድርዕቶ እዩ ኢትዮጵያውነት ክሳብ ዝደልዎ ዝሕንክሰሉ ዘሎ ጥበብ እዩ ውፁእ ኦሮሞን ኣብ መቃብር ኢትዮጵያ ኦሮሞንነት ክተክል ታሪክ ኢትዮጵያ ሱር መሰረቱ ብምምንቋስ ክድምስሶ ዝሰርሕ ዘሎን እዩ ኣምባሳደር ሌንጮ ባቲ ኣብ ሃገረ ሱዑድያ ንተወላዶ ኤሊታት ኦሮሞ ፈልዩ ኣብ ዝገበሮ ሕቡእ ኣኼባ ኦሮሞ ኣብ ምውላዲና ዘለና ስለዝኾነ ከምቲ ኣብ ሕርሲ ዝፈስስ ዶም ኦሮሞማ ኣብ ምውላዱን ብዙሕ ደም ከም ዝፈስስ ክንፈልጥ ኣለና ክብሉ ተዛሪቦም እዮም ብዘይካዚ ወየዳ ቁልጡፍ ዝተገልጸሎም ተወለድቲ ኣምሓራ ፋኖ ብዝብል መሳርያ ኣልዒሎም እምበር ነታ ንብርቲ ባንዴራ ኢትዮጵያ ዝሓዘ ክገርፍዎን ክኣስርዎን ክቐትልዎን ጀሚሮም ነይሮም እዮም ባንዴራ ማሓስጥራይ ኣይኮነን ኣብ ነፀላ ይኹን ጥልፊ ወይ እውን ባህላዊ ክዳን ሓበሻ ባንዴራ ኢትዮጵያ እድያትን ምልክትን ዝነበሮ ነቲ ክዳን ክቐድዎን ክቃጽልዎን እኮ ጀሚሮም ነይሮም እዮም ካብ ዓደም ሓራ ናብ ኣዲስ ኣበባ ምእታው ምዕጋት እኮ ጀሚሮም ነይሮም እዮም ንቋንቋ ኣምሓርኛ ብምስራዝ ብኦሮምኛ ምግላጽ ብሓይሊ ምምሃር እኮ ጀሚሮም ነይሮም እዮም እዚ ኦሮማዊ ናይ ምሩኻት እኽብካብ ደርጊ ግን መሰረቱ ዓሌትነት እዩ ፍጹም ኢትዮጵያዊነት ዝበሃል ኣብ ዶሙን ኣእምርኡን የብሉን ካልኣይ ናይ መወዳእታን ክፋል ይቕጽል ኣብ ዝቕጽል መደብ ይራኸበና ሚካኤል እምባይ ኣራንሺ USA ኤሪላይን ፔጅ حساب رمتي عي لما بقد عسل الرجال اللي عي هاي تتزارب تبدي عي الريعات تاريخي قسينا حد سليلي غي سلام مانيسو عم نضرب بحري اريد عدي عدت كالو من ينزل افراح وارساين كله ناديكم كمبور يلا بطماطي اسبا وحيلي هاتي الحردقي جقنا حليفو ملك كيزمت ولا لسدري ولا لأمت عبسنكو قوة عبسنكو رمال ترى بريبو This is Sahaba. This is Sahaba.
سماتات هاجر جيغانو تفتينا نديابو بقوانو حزبيري تابع اللي حفو نسخارو ما نسخاقو عسرت قد يحسب رمتي لما ما قد عسر الرئيس الالي عي اي تزارب تبدي عي الرئي عبد تاريخي قسيم حدث زبيلي غير تسعة تتحف بشالة مالا يلا نتتوحف تاريخ كامل حدش ولدو كيلك مخا ربيح عمالو هاي تتحمل عتر عرفي نسخة مليون نسخة ألفي الراون بتكن قد تفتني هاجر زيتلو بالبنك الثاني الراون بتكن قد تفتني هاجر زيتلو بالبنك الثاني تتعشو بندري صوتا يا بهاجر هاجر سماتات هاجر جيغانو تفتينا نديابو البيري ترابع اللي حقو نسخارو بانسخاقو عسرت قد يحسب رمتي على لما ما قد عسر الرئيس الالي عي تزارب تبدي عي الرئي حد تاريخي تسين حدث سبيلي غي عالم زبلو ريز القرم زبلو كلهم حدا يوم 7 كيلو زقلم زلو استبهلو فحفحي زبل هاجر زيلو صنع من السي هاجر كحلو كابزو ما زبل كابزو وحلو هاجر يخبرن هاجر يخبرعا بخير تلازم مكت بتنعد هاجر يخبرن هاجر يخبرعا بخير تلازم مكت بتنعد حسابي حسب رمز على وايرو ما مدد حسب في ناس وجدات نفات يقول المقصد بزوم راحتي تفات هاي توساسب تاريخ نازم يشكرون سبعات التبوت درون كده درون درون سوينو درون سلام يا حيش
قدام سلطانا فرحي كونت مليون تشرب حسب يحسب رمت على الوايل وما مدد حسب كنات بجدا تفعات يغل المقصد بزوم رحتي تفعات عيتو وساسب تاريخنا زمسكرو تبعات تبوكرو كدوكو درون درون سبينو درون كساب بخلق فيديو زملسكم تطعمو سسناي تطعمو دقريمي نعصبات ودقت وهدقنيتنا هاغراو خبرات زل علماو زخرن سماعتاتنا وترو عوتنا عفاش فلفل تي في